کبھی دی فصل کمزور ہووے، ٻولو نا، تے ول جڑی ٻوٹیاں پٹو چا، ہیں؟ ول اے تہاݙیاں ہی پٹی ویسن۔ اے جیڑھے تساں قول تاں تساں ہی کریندے کھڑے وے۔ ہاں، اے دعا شعا تاں تساں ہی منگدے نہیں وے کھڑے۔ دعا تھیسی سائیں، آ ونڄو۔ بس کئی میݙے مولوی بھرا، بزرگ صاحبان، او آہدن، چلو خیر ہے، میں تاں اونویں دعا کیتے ونڄݨا ہے۔ میں کوئی اتھاں مندے کڈھݨ ونڄݨا ہے، میں اتھاں بیان کریساں، دین سݨیساں۔ ہݨ تساں میکوں ݙسو، اروڑی تے ونڄ کے جتھاں گند لاتھے، کوئی قرآن پڑھدے؟ اے مولوی ڳالھ کوں سمجھ کائنی پئی آندی۔ بدعت تے ویندا پئے بیان کرݨ۔ او خدا تیݙا تختہ نہ پٹے، سدھی ڳالھ دودیاں کوں کیوں نہیں وی سمجھیندا؟ بھلا بدعت تے ونڄ کے دین سݨاوݨا، اے کیا ہے؟ پاک نبی دی شریعت دے نال مذاق مت کر۔ صحیح دین ݙس لوکاں کوں۔ دیوبندی میں پیر طریقت تے رہبر شریعت ہی میں، ول بدعت دے نال محبت، ول رسماں تے رواج نال پیار، وت خرافات دے نال محبت نہیں ہو سکدا۔ ہووے دیوبند طاغوت تے بدعت نال پیار کرے، نہیں ہو سکدا۔ اپݨے اکابر کوں پڑھ۔ دیوبندی، دیوبندی نہ گھنݨا آسان ہے، دیوبندی بݨ کے وکھاوݨا مشکل کم ہے۔ دیوبندی کوئی نواں مذہب نہیں وے، صحیح دین تے مذہب دی تحفظ تے حفاظت کرݨ دا ناں دیوبندیت ہے۔ ڳالھ سمجھ آندی پئی وے؟ نہ ساݙا کوئی عقیدہ نواں ہی وے، نہ عمل نواں ہی وے، نہ سوچ نواں ہی، نہ کوئی ساݙی فکر نویں ہے۔ اساݙی سوچ اوہا، فکر اوہا، جیڑھی پاک نبی آ کے ݙتی، صحابہ کوں سمجھائی ہے، صحابہ امت دے حوالے کیتی ہے۔ اوہو عقیدہ، اوہو نظریہ، اوہو عمل، اوہا سوچ تے فکر دا ناں اڄ دیوبندیت ہی۔ یاد رکھ، او فکر تے پہرا ݙیوݨا میں اپݨا ایمان سمجھدا۔ بھاویں کوئی اپݨا ہووے، بھاویں پرایا ہووے، غلط چلسی، اوندا تعاقب کریسوں اساں۔ ٹھیک ہے؟ ہݨ تہاݙا کیا خیال ہے؟ کوئی غیر چلے تاں اونکوں تاں رگڑا ݙیوں تے اپݨا ہووے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹپ ونڄو، خیر ہے۔ توں تاں سائیں دیوبندی جو ہیں تے توں ٹپیا ونڄ۔ ہاں، سݨ، دیوبندی دے کئی فائدہ نال۔ اے تذکرۃ الرشید، قطب العالم، قطب الارشاد، فقیہ النفس، محدث دورہ، افقہ الزمان، بو حنیفہ وقت، رشید الملت والدین، حضرت مولانا وبالفضل والعلم اولانا واعلانا رشید احمد گنگوہی رحمۃ اللہ علیہ۔ اے انہاں دے حالات زندگی ہن۔ ہک بندے آ کے انہاں کوں ݙسیا، صفحہ 228، جلد 2، کئی میݙے بھرا آہدن، ہم تو جوڑ کی خاطر جا رہے ہیں۔ او جوڑ دا پتہ ہی وی، جوڑ آہدے کیکوں ہن، ہیں؟ جوڑ ناجائز کم وچ ہوندے، جوڑ تاں جائز کم وچ ہوندے، ناجائز کم وچ کوئی جوڑ کائنی۔ صفحہ 228، جلد 2۔ ایک مرتبہ کسی نے آ کے حضرت کو فرما عرض کیا، حضرت، آپ سے ایک شخص بیعت ہے اور ڈی جے میں جاتا ہے، قل خوانی، دعائے خیرات، مغفرت، فلاں فلاں، میلاد، تیجا، ساتا، چہلم، برسی، ان میں شرکت کرتا رہتا ہے۔ جو سمجھائیں ان کو کہتا ہے مجھے حضرت کی طرف سے اجازت ہے، آپ نے اجازت دی ہے۔ حضرت گنگوہی نے فرمایا، اس کو میرا سلام کہنا اور کہہ دو کہ اگر وہ شخص اپنی روش کو نہیں بدلے گا، ان بدعات کو چھوڑتا اور ترک کرتا نہیں ہے، تو میرے ساتھ اس کا بیعت کا کوئی تعلق نہیں۔ اے دیوبندیت ہی ہے۔ اگر او آکھے کہ میں بدعتاں نہیں وی چھڑیندا، ول میݙی بیعت ختم ہی وی۔ ہاں، اڄ دے پیر آہدن بدعت توں کجھ نہ آکھے، جلݨ ݙیا۔ ہک ٻہوں وݙا پیر ہے، میکوں پیغام گھلیا۔ اوں آکھیا، یار، ساݙے علاقے چ بدعت کوں کجھ کائنا آکھیا کر، قوم کوں کرݨ ݙے، اساں آپ ویندے ہیں، بڑا فائدہ تھیندے۔ میں کہا، کمال ہے، توں دیوبندی ہیویں؟ اللہ دے پاک نبی فرماون، ایاکم و محدثات الامور، لوگو، بدعت توں بچائے۔ علماء لکھدن، اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرمایا، شر الامور محدثاتها وکل محدثۃ بدعۃ وکل بدعۃ ضلالۃ وفی روایۃ کل ضلالۃ فی النار۔ پاک نبی دا چہرہ مبارک سرخ ہو ڳیا۔ حضور دے چہرے مبارک تے ایویں لڳدا ہے جیویں انار قندھاری نچوڑ ݙتا ڳئے۔ آپ دا چہرہ مبارک سرخ تھی ڳیا۔ حضور بدعت توں ݙریندے پئن۔ میکوں پیر آہدے بدعت کوں کجھ نہ آکھ، کرݨ ݙے قوم۔ نبی ݙریندن، پیر آہدے چاوݨ ݙے خیر۔ آؤ سݨو، براہین قاطعہ، اے اڄ تاں میں تہاݙا آپریشن کرا کھڑیندا، انہاں the number بعد دا ہے۔ تساں سدھے نہیں وے پئے تھیندے۔ چاول جو ݙیدھن تے ولا آہدن، ہاں خیر ہے، بریلا تے ایہو جیہا پٹ ٹھلا نظردا پئے میکوں۔ جنگل جو ہک ٻیٹھا ہئی گریڑا تے ہک ٻیٹھی ہئی ہل۔ شکاری جو اندر وڑے، ہل آکھیا گیرے کوں، ٻچڑا بھڄ ونڄ، اے شکاری تیکوں مریسی۔ اوں آکھیا، ماسی میکوں نہیں مریندا، تیکوں مریسی۔ آکھیا، ڳالھ ہی، اوئے میں حرام ہاں، توں حلال ہیں، بھڄ ونڄ۔ اوں آکھیا، ماسی توں بھڄ ونڄ۔ ایہو تکرار چلدا پیا ہئی، اے ٹھا تھئی۔ او ہل ڈھٹھی پئی ہے تلے، پھڑکدی پئی ہے۔ اوں گیرے آکھیا، ماسی میں تیکوں آکھیا نہیں، بھڄ ونڄ۔ اوں آکھیا، ٻچہ میکوں ہک سمجھ نہیں پئی آندی، اے میکوں کیوں ماریس؟ حلال تاں توں آویں۔ اوں آکھیا، اماں، ہک شارک دی نیمی میں، ہݨ ہک کارتوس 200-300 روپے دا آندا ہے۔ ہݨ شارک دے گوشت تے جو کارتوس مارے ہا، اوندی عقل اندر تے اوکوں اجازت نہیں ݙتی۔ چلو کوئی 2-3 کلو گوشت ہے تیݙا نا۔ ہݨ حلال حرام دا فرق لوگاں چھوڑ ݙتے، چوکھا مال ݙیندن، چوکھا۔ ہݨ تساں حلال ݙیکھو، صحیح مال، سُر دا مال کھاؤ۔ جیرھے مال اچ ݙو نمبری ہووے، رسماں رواجاں دا ٹکر، اوندے مول نیڑے نہ ونڄو۔ ہݨ ایہو جہے مولوی تہاکوں وعظ کائنی سݨیندے، میکوں پتہ ہے۔ اے اساں سر پھرے ودے ہیں، اساں ایہو جہی ڳالھ سݨیندے ہیں، ول لوگ 5 سال تک سݙݨ دا ناں نہیں گھندے۔ اے مولوی ول نہ آوے۔ میں ہک جاہ تے تقریر کرݨ ڳیاں، کبیر والے دا علاقہ ہے، میݙے دوست ہن، اوں میݙا اتھے بیان رکھایا۔ خیر، بیان تھی ڳیا، اڳلے سال ول جلسے the time I, لوگاں آکھیا، ہاں سائیں، مولوی صاحب آکھیا، یار جلسے the time آ ڳئے تے میں چاہندا ہاں کوئی ول مشورہ پکاؤں ہا۔ لوگ آکھیا، یار پیسے جتنے منگسیں ݙیساں، پر اے ایوبے میوبے کوں نہ سݙیں۔ سمجھ آندی پئی ہے؟ تساں ایہا مولانا ابراہیم کوں آکھݨا، اے ایوبا میوبا نہ آوے پیا، باقی جیرھے مولوی کوں سݙ۔ سچی ڳالھ تاں ایہا ہے، کوڑی تاں ہوندی ہے۔ میں جیرھی پھکی تہاکوں ݙیندا پیاں ہے تاں کڑوی، لیکن ہیوے خالص اللہ دے فضل نال جیرھے دین دی میں تبلیغ کھڑا کرینداں، پاک نبی دے زمانے چ آیا ہاوے، اوں دین کوں اساں بدلیا نہیں وے، اوویں دا اوویں تہاݙے کنوں رکھ ݙتے۔ کل قیامت والے دن ذمہ وار ہوسوں۔ دین دا کوئی مسئلہ آپوں بݨاوݨ کوں جرم سمجھدے ہیں، مجرم سمجھدے ہیں۔ کل قیامت والے دن رب دے سامݨے جواب ݙیوسوں۔ دوستو، جیویں پاک نبی دین ݙتا ہے، ساݙی کوشش اے ہے کہ اوویں تہاکوں سمجھاؤں۔ دین دے وچ گڑبڑ نہ کروں۔ آ سݨ اپݨے بزرگ، دیوبندیت کوں سݨ، دیوبندیت کیڑھی شے ہے؟ توں تاں قل پڑھݨ دا ناں دیوبندیت سمجھی ودیں، ہیں؟ ہر رسم تے رواج تے مال چوکھا لبھے بس ٹھیک ہے، دیوبندی ہیں یار، خیر ہے۔ او قل سݙی کھڑن، اساں خیرات چا رکھی ہے، اساں دعا چا رکھی، خیر ہے، ہیں؟ او پنج ست دیگاں پکائی کھڑے ہن، اساں ہک دیگ چا پکائی ہے، بس۔ او روٹی گوشت پکائی کھڑے ہن، اساں چاول پکائے۔ جے باقی برابری ہے، باقی فرق ساݙا انہاں دا کائے نہیں۔ ہیں؟ لڳے اوہے بدعت تے کھڑن۔ اور آپس وچ ہک ݙوجھے کوں آہدن، ݙیکھو میاں، اے دیوبندی ہیوے، کم سارے ساݙے آلے ہن دیوبندی۔ ہݨ تساں میکوں ݙسو چا، فرق ایہو ݙو ترائے شئیاں دا ہیوے۔ ہک ٹھوٹھ چمݨ دا، اے ٹھوٹھ ڄاݨدے ہیوے، اے چمݨ دا فرق رہ ڳئے، تے ٻیا صلوٰۃ دا فرق رہ ڳئے۔ تریا فرق کیویں تاں ݙسو چا مینوں۔ ہیں؟ جنازے توں بعد دعا تساں رکھدے کھڑے وے، رگڑی کھڑے وے، قل تساں بھیڑی کھڑے وے، ہݨ کیڑھا فرق پچھاں بچیا کھڑے؟